اتھے تساں کی اک ہور مزے نی گل دساں کہ اک جنڈ ہے جیڑی اس لے پکی وی ہے، اے وی کوئی قیامت نیاں نشانیاں چوں نشانی لگنی ہے۔ تکو اے موسم کیڑا ہے، جاڑے نا موسم، مڑی دوا مثلاً جیڑا بور آ او لگنا، لیکن اے جنڈ تکو اتھے۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ویور، میں تساں نا ہوسٹ اسد راجہ، تے تساں تکنے پے او اپنا علاقائی چینل اپنا سمالا ٹی وی دا۔ جی ناظرین، اج اساں شاہ درویش نی کھوڈی نے مقام پر موجود ہاں اور اج تساں کی اساں ارنا گراں نی سیر کراساں۔ ماشاءاللہ بڑا خوبصورت علاقہ آ، تساں کی اس نے اچھنے جانے نے مناظر وی دساں، بائی روڈ وی کوئی مناظر دساں۔ تے جیڑے وی اساں کی لوگ وغیرہ لبسن، انہاں نال وی اساں گلاں باتاں کرساں۔ تے نال تساں کی اے جیڑا شاہ درویش نی کھوڈی نا کس آ، اس نے وی کوئی مناظر دساں، بڑا خوبصورت اے کس آ۔ تے جتنے وی ساڑے بھیناں بھرا اس وقت چینل پر نویں آئے، تساں پلیز چینل کی سبسکرائب کری کنو، تے نال بیل آئیکن نا نشان آ، اس کی پریس کری کنو، تاکہ اچھنے آلی لیٹسٹ ویڈیو نا نوٹیفکیشن تساں تک بروقت پہنچ سکے۔ تے ننگو تے جلنے آں تے اج تساں کی ارنا گراں نی سیر کراں۔ انشاءاللہ جی تساں کی شاہ درویش نی کھوڈی نے کولوں جیڑا اے کس گزرنا، او نظر اچھنا پیا ہوسی۔ اے کھڈا نا کس وی آکھیا جانا۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت اے کس آ۔ تے میں سوچیا کیاں نا تساں کی اس نا وی تھوڑا تھوڑا منظر دسی چھوڑاں۔ تے بہت پیارا منظر آ اس نا وی۔ ٹھیک ہے، اگے تساں کی کچھ آبادی وی نظر اچھنی پئی ہوسی، کچھ پکے گھر ہے تے کچھ کچے گھر ہے۔ لیکن ہن تساں کی اساں تھوڑا جا کس کولوں فوکس کرتے دسنے آں کہ ہن مزید کسا کی تھوڑا جا کولوں دسنے آں۔ ماشاءاللہ بہت خوبصورت کس آ اے۔ اساں وی سوچیا کیاں نا اس کس کی وی دسیا جائے۔ اے تساں تکنے ہوسو، ماشاءاللہ بڑا سوہنا پانی آ اور صاف ستھرا پانی آ، اور اس کی کھڈا نا کس وی آکھیا جانا۔ اے سینسا سرمنڈی آلی سائیڈ ہوں اچھنا آ۔ تے ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا کس آ۔ تے نالو نال تساں کی ہور وی اساں کچھ دیہاتی آبادی وی دسنے جلساں۔ سامنے تساں کی پار شاہ درویش نی دربار وی نظر اچھنی پئی ہوسی۔ تے ماشاءاللہ بڑی خوبصورت دربار ہے۔ تے اے کوئی چھوٹا جا واٹر فال نی طرح پانی سا، تے اساں سوچیا او وی تساں کی دساں، بہت خوبصورت لگنا پیا۔ تے اس جانب تساں تکنے ہوسو کہ اج کل بہار نی وجہ تھی کوئی بوٹیاں نے رنگ وغیرہ ہوا چ اڈنے، جس نی وجہ تھی پانیاں پر اے رنگ وغیرہ آئی جانے۔ تے اے تساں کی بانے جلساں کہ اے جیڑا رنگ وغیرہ اس موسم وچ اڈنا آ، اے رنگ وی آ تے اے پولن الرجی وی ہے۔ اکثر لوگ جیڑا ہے نا، او زیادہ تر اس نا شکار ہوئی جانے۔ تے تھوڑا جا ہور ادھر قریب اچھی تے تساں کی اس نا ہور نظارہ کرانے آں۔ ماشاءاللہ تساں کی اے تکو جیڑی اے پولی جی انہاں بنائی ہے، کتنی خوبصورت بنائی نے، تے اس نے جیڑا نیچے انہاں نظام رکھیا، او وی بڑا خوبصورت آ۔ تے ہن تساں کی اس سائیڈ تھوڑا جا دسنے آں ہور منظر اس پانیا نا، کیونکہ بہت پیارا پانی آ اور صاف ستھرا آ۔ تے اس سائیڈ نیچے تساں کی اک واٹر فال وی نظر اچھنا پیا ہوسی۔ اس تی بلی جانب دریائے پونچھ بہنا آ، تے ہوئی سکیا تاں او وی تساں کی دساں۔ تے ہن اساں جلنے آں تاں تساں کی کچھ اگے دا منظر دسنے آں۔ ماشاءاللہ جی، اے کوئی سٹوڈنٹ بھائی ہور وی جانے پے، غالباً چھٹی ہوئی آ تے گھرے جانے پے۔ ماشاءاللہ کلے جانے پے، شاید اج کوئی موٹر سائیکل گڈی نہیں آندی۔ تے اے پار سامنے تساں کی چکے نا علاقہ وی نظر اچھنا پیا ہوسی، بڑا خوبصورت علاقہ آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا۔ ماشاءاللہ جی، تساں کی روڈ وغیرہ نظر اچھنی پئی ہوسی۔ تے روڈ بڑی خوفناک ہے، تے میں بڑا ڈرنا ہاں اس روڈا کی تکی تے، موٹر سائیکل وی کنٹرول چوں باہر ہونا دسنا، لیکن اے گل ہے کہ اوورآل موٹر سائیکل چنگا آ۔ تے ٹائر وی ٹھیک ہے، تگڑے تگڑے، صحیح موٹے ٹائر ہے، جس کی وجہ تھی اے روڈا ہی میں موٹر سائیکل کی کنٹرول کیتا ہوا۔ تے مزید تساں کی اگے علاقے نظر اچھنا شروع ہوئی گئے ہوسن، کیونکہ اساں اج چکے تو پار ارنا آلے علاقے چ ہاں۔ تے بڑا خوبصورت منظر ہے اس علاقے نا۔ تے روڈ وغیرہ کافی پٹی ہوئی ہے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا۔ رستے وغیرہ بنائی کے دے تاں تکو ٹریکٹر ادھروں گیڑا چکی تے اچھنا پیا، تاں مزید تساں کی اساں منظر تھوڑا جا اگے جلتا دساں۔ آئی جو ماشاءاللہ جی، تساں تکنے ہوسو کہ روڈ وغیرہ کافی خراب ہے، پکی ہونے تو بعد اس نے خراب سچویشن تساں کی نظر اچھنی پئی ہوسی۔ تے تکو کہ اے سب روڈ لینٹر پائی تے انہاں بنائی سی، لیکن پھر بھی اس کی پانی وغیرہ ماڑے حساب وچ نہیں صحیح لگا، جس نی وجہ تھی اے روڈ پٹن گئی ہے۔ اوورآل اگر اس کی لینٹر پائی تے پانی صحیح لگی جانا یا ساون بھادرے نے وقت اے روڈ بنانے تے کافی اے عرصہ کڈی جایا۔ ماشاءاللہ جی، اساں اس لے جھمر نے وچ داخل ہونے پے ہاں۔ تے ماشاءاللہ بڑا زبردست علاقہ آ۔ تساں کی اگلا منظر بھی ہن دسنا پیا ہوسی، اگے کوئی ٹریکٹر وغیرہ کھلتا ہوا تے روڈ بھی بڑی پٹی ہوئی ہے، تے اللہ اللہ کری تے اساں جانے پے ہاں۔ تے ہن کدھر جساں جی؟ اس سائیڈ۔ اگے بھائی ہور دسنے کہ ٹوٹا تھوڑا پکا آ، چلو تکی کنے آں۔ ٹھیک ہے، او وی تساں کی نظر اچھنا پیا ہوسی، بڑا دیہاتی جا علاقہ آ، تے بڑا خوبصورت علاقہ آ اے۔ تے اتھے نے کس وغیرہ سب تساں کی اک دیہاتی منظر نظر ایسی اس علاقے چ۔ اگے تکو تساں کی اک ہور کس وغیرہ نظر آئی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے ہن اساں اے کس پار کرساں تے دعا کریا کہ پار ہوئی گیا، لیکن اے گل ہے کہ ہوئی گیا پار، ٹھیک ہے۔ بہت پیارا علاقہ آ اور بہت پیارا ویو ہے اس علاقے نا، ٹھیک ہے۔ تے اتھوں اگے روڈ ٹھیک ہوئی گئی، اتھا تھوڑی کچی سی تے میں ڈری گیا ساں، میں روڈ کچی ہے تے اگے پتہ نہیں کیا نظام ہوسی، لیکن اے گل ہے کہ اوور آل نظام ٹھیک ہے۔ تے اے اگے تساں کی ہرناہ نی مسجد بھی نظر اچھنی پئی ہوسی، بڑی خوبصورت انہاں لوکیشن پر مسجد بنائی ہے، ٹھیک ہے۔ تے مسجد پر بڑا خرچہ کیتا گیا جی، جزاک اللہ، اللہ تعالیٰ انہاں لوکاں کی جنہاں اے مسجد بنائی ہے تے بہت خوبصورت طریقے نال بنائی نے۔ تے تکی تے اک واری دل خوش ہوئی جانا آ، ٹھیک ہے۔ دریائے پونچھ بھی اساں کی ہن لگاتار نظر اچھنا پیا۔ اور پھر کچی آئی گئی ہے، اساں بھی ہن کلمے شلمے شروع کری دتے کہ میں روڈ کافی کچی ہے تے کلمے پر انحصار رکھاں۔ چلو اللہ وارث ہے۔ انہاں کچیاں روڈاں نا جڑا مزہ او پکیاں نا نہیں۔ اے ساڑے ناظرین بہتر جاننے ہوسن۔ اچھا ماشاءاللہ جی، اساں اس لے ہرناہ گراں نے بالکل قریب پہنچی آئے ہاں۔ تے تساں کی ہرناہ گراں وی دساں، تے اتھے تساں کی اک ہور مزے نی گل دساں کہ اک جنڈ ہے جیڑی اس لے پکی ہوئی ہے، اے وی کوئی قیامت نیاں نشانیاں چوں نشانی لگنی ہے۔ تکو اے موسم کیڑا ہے، مڑی دوا مثلاً جیڑا بور آ او لگنا، لیکن اے جنڈ تکو اتھے پکی ہوئی ہے اور تساں کی دسنی پئی ہوسی۔ تے بڑا کوئی عجیب جا منظر اتھے میں تکیا آ۔ تے مزید تساں کی بن کوئی اساں پھر دریائے پونچھ نے نظارے دسنے آں۔ بہت خوبصورت منظر آ، تے میں سوچیا اے تساں کی دسنا بہت ضروری ہے۔ اے نیچے تساں تکو دریائے پونچھ تساں کی نظر اچھنا پیا۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت آ، خاص کری دریائے پونچھ نا تساں نیچے تکسو تاں تساں آکھسو کہ اے کوئی جنت نا مثلاً کوئی کونا ہونا آ، اس طرح محسوس ہونا۔ تے پار نظر اچھنا پیا ہوسی۔ تے چک وی اک جزیرہ نما مثلاً گراں آ، ماشاءاللہ بہت خوبصورت گراں آ۔ تے نال تساں کی سر منڈی نا وی کوئی علاقہ نظر اچھنا پیا ہوسی۔ تے چک کی اساں تساں کی تھوڑا جہا زوم کرتا دسنے آں، کیونکہ چکے نے کافی منڈے ساڑے کلاس فیلو وی رہے، تے اتھوں باہرلے ملکاں چ وی لوک آباد ہے۔ تے اگر او ساڑی ویڈیو تکنے تے او اس کی تکی کنن۔ تے ماشاءاللہ مزید منظر وی تساں کی نظر اچھنا پیا ہوسی، بہت پیارا منظر آ۔ او تھروچی قلعہ وی اتھوں تساں کی نظر اچھنا پیا ہوسی۔ اچھا، ہن تساں کی اساں ہرناہ گراں دسنے آں، تے تساں ہرناہ گراں کی صحیح کرتے تکی سکنے ہو اتھوں۔ تے اج اساں کی ڈرون آننے نی یاد نہیں رہی، تے اس وجہ تھی اساں اس کی صحیح کرتے کور نہ کر سکے۔ تے اگلی ویڈیو چ اساں اس کی انشاءاللہ ڈرون نے نال کور کرساں۔ تے بہت پیارا علاقہ آ اور بڑا دیہاتی علاقہ آ، ٹھیک ہے۔ اکثر ساڑے بھیناں بھرا زیادہ تر اس چیز کی پسند کرنے کہ علاقہ ہونا چاہینا جیڑا دیہات پر مشتمل ہوئے، کیونکہ او آخنے اساں شہر وغیرہ تکی تکی تے تنگ آں۔ تے اے اپر ہرناہ نا کوئی کٹھا آ، ٹھیک ہے، تے بوٹے وغیرہ بہار نے نال کافی حد تک مولی چکے۔ تے اے منظر وی تساں کی اساں دسنے، ساڑی بائیک کھلتی وی ہے، ٹھیک ہے۔ اے جیڑی روڈ ہے نالے اتھوں اپر جانی ہے، اے کدھر جانی ہے؟ اے اپر گھر آ۔ اچھا، اک گھرے نی خالی روڈ ہے؟ جی ہاں۔ اچھا، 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 جزاک اللہ جی۔ اچھا، اے بھائی ہور اساں کی کوئی لبھی گئے سے سکولیے، تے انہاں کوئی اساں نال رکھی کندا، میں ننگو جلو، تے نال اے اساں کی علاقے نا تھوڑا تعارف وی کرانے رہیا ہے۔ تے مزید تساں کی اساں دریائے پونچھ نا قریب تھوں منظر دسنے آں۔ تے دریا نی آواز وی تساں کی نظر اچھنی پئی ہوسی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے اساں ہرناہ گراں نے وچ بالکل پہنچی آئے ہاں۔ تے نال تساں کی دریائے پونچھ نے نظارے وی دساں، نال ہرناہ گراں نے وی نظارے دساں۔ بڑا کیمرہ مین اگر ہرناہ گراں دسی سکے، ماشاءاللہ بڑا خوبصورت گراں آ، اور اس کی تھوڑا جہا زوم کرتا دسیا ہے۔ بہت پیارا گراں آ۔ اس نا جیڑا اساں ڈرون ویڈیو بناساں تے مزید تساں کی اچھے طریقے نال دساں، تے اج اساں تساں کی کسے شارٹ جے طریقے نال دساں، یعنی زمینی طریقے نال دساں۔ تے امید کرنے آں کہ تساں کی اجا نا ولاگ بڑا پسند ایسی، تے ہرناہ گراں وی بڑا پسند ایسی۔ تے تھوڑا جہا دریائے پونچھ پھر اک واری کیمرہ ماریا، اے وی اک نویں لوکیشن بننی ہے، تے بڑا سوہنا لگنا۔ تے میں خاص کری جیڑا دریائے پونچھ آ، اس نا پانی بہت صاف آ۔ مچھیاں جیڑیاں ہیاں، او وی بڑیاں مشہور ہیاں۔ تے اج کل وائلڈ لائف والے وی بڑا مثلاً سختی کرنے پے، تے اس نی جیڑی مچھی جیڑی کہ بالکل اس لے ناپید ہونے آلی ہے، اس کی وی مثلاً بچانے چ بڑا اچھا رول ادا کرنے پے۔ تے انہاں نا وی بڑا شکریہ ادا کرنے آں کہ او بڑا اچھا ورک کرنے پے۔ تے اے بڑا ایک اچھا عمل آ کہ ساڑیاں ایسیاں مچھیاں، نایاب مچھیاں جیڑیاں کہ اس لے ناپید ہونیاں پیاں، تے انہاں نی روک تھام کیتی جائی رہی ہے۔ اے ایک بہت ہی اچھا عمل آ۔ اچھا، ماشاءاللہ جی، تساں کی ارنا گراں نے نظارے کوئی تے اساں کرائے تے کوئی تھوڑے جے مزید ہور کرائی چھوڑاں۔ تے بغیر ڈرون تھوں، ڈرون والا منظر اساں تھوڑا جا پیش کرنے آں تساں اگے۔ تے تساں تکی سکنے ہو، بہت خوبصورت علاقہ ہے اور بہت خوبصورت آبادی وی ہے اتھے۔ ٹھیک ہے، اکثر لوک ہن اتھے پکے کوٹھے بنائی گئے۔ تے اے وی تساں کی نظر اچھنے پے ہوسن۔ تساں کی اساں ارنا گراں نا جیڑا اے بلا منظر آ، او وی دسنے آں، بہت پیارا منظر آ۔ پار جیڑے علاقے او تے تساں سمجھنے ہوسو کہ کوٹلی میرپور روڈ وی تساں کی جانی وی دسنی پی ہوسی۔ اے نورو چھلا منظر آ پارلا، تے ساتھ اے ادھر بڑالی وی تساں کی نظر اچھنا پیا ہوسی۔ تساں کی پار چکے آلا گالا نظر اچھنا پیا ہوسی، اور نال اے دریائے پونچھ بہنا آ، او وی تساں کی نظر اچھنا پیا ہوسی۔ ماشاءاللہ بہت پیارا منظر آ۔ تے اے اساں نہ دساں تے تساں نال زیادتی ہوسی۔ اسد بھائی ہوراں کی وی اگر اساں نہ دساں تے اے وی زیادتی۔ انہاں ساڑے نال بڑا تعاون کیتا تے نال ہوئی تے اساں کی اج ویڈیو بنائی ہے۔ تے ایک واری فیر اساں ارنا گراں نا کٹھا نہ دساں تے مزہ نہیں اچھن لگا۔ ٹھیک ہے، تکی سکنے ہو سمانا نال کٹھا گلاں کرنا آ۔ تے اج وی اتھے ایک کھمبا لگا ہوا تے ایک پر تاراں پئیاں ہویاں۔ چلو، لیکن فیر وی اوور آل انہاں لوکاں بہت زیادہ ترقی کیتی ہے، جیڑی کہ تساں اتھے تکنے پے ہوسو کہ انہاں سڑک تے چلو لیڈراں نا کم سا بنانا، لیکن کوٹھے وغیرہ انہاں سارے تقریباً پکے کری چھوڑے، بلکہ کوٹھیاں بنائی چھوڑیاں ہیاں۔ ماشاءاللہ جی، اساں ہن ارنا گراں نے وچ اتھے داخل ہوئے ہاں، کیونکہ گڈی وغیرہ وی اک نظر اچھنی پی ہوسی۔ اتھے نے لوکاں ہن گڈیاں وغیرہ وی رکھیاں ہوئیاں۔ اچھا، نیچے تساں تکنے پے ہوسو کہ کوئی مزدور وغیرہ لگے ہوئے تے کم وغیرہ کرنے۔ تھوڑا جا تساں کی اساں زوم کرتے دسنے آں۔ چلو، رزق حلال کمانے، اللہ تعالیٰ انہاں نا رزق قبول کرے۔ اچھا، ماشاءاللہ جی، اے ارنا گراں آ، تے تساں کی اے کافی کلوز ہن نظر اچھنا پیا ہوسی۔ تے کچھ اساں تساں کی تھوڑا جا دوروں اچھنے سین دسے سے، تے ماشاءاللہ او وی بڑے خوبصورت سے۔ تے اے اس نی آبادی ہے، اوپر جیڑا اصلی ارنا تے نیچے جیڑے ارنا ہی ہے، اے اس نی سمجھو ایک بلی حویلی نی طرح ہی ہے، جس طرح کہ اکثر گراں چ اے گلاں ہونیاں ہی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ کہ اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی، تے اپنی قیمتی رائے نال وی اساں کی ضرور آگاہ کریا کہ اج نا ولاگ تساں کی کیا جا لگا، کیونکہ اج تساں کی اساں ارنا گراں نی کوئی شارٹ جی سیر کرائی، تے ماشاءاللہ بڑے خوبصورت منظر تساں کی اساں دسے۔ تے مزید اساں کچھ منظر ضرور دساں، لیکن جلے اساں ڈرون ویڈیو بناساں تے اس ویلے دساں۔ تے امید کرنے آں کہ اج نا ولاگ تساں کی بہت ہی زیادہ پسند آیا ہوسی۔ جتنے وی ساڑے بھیناں بھرا اس وقت چینل پر نویں آئے تے تساں پلیز چینل کی سبسکرائب کری کنو تے نال بیل آئیکن نا نشان آ اس کی پریس کری کنو تاکہ اچھنے آلی لیٹسٹ ویڈیو نا نوٹیفکیشن تساں تک بر وقت پہنچ سکے۔ تے ٹھیک ہے، فیر ملساں اگلے ولاگ وچ، تے اللہ سوہنے نے حوالے۔